السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم۔ جی محترم طب کے طلباء اور شوقین طب حضرات، آج کا ہمارا لیکچر سر درد، اس کی ایک قسم جسے درد شقیقہ کے نام سے جانا جاتا ہے، یہ بڑی معروف اور مشہور درد کا نام ہے۔ تو سب سے پہلے آپ کو اس کے اسباب یعنی یہ کیوں ہوتی ہے، اس کی علامت کیا ہیں اور اس کی ٹریٹمنٹ، اس کا علاج معالجہ وہ کیسے کیا جاتا ہے۔ تو آئیے اپنے ٹاپک کی طرف بڑھتے ہیں۔ یہ درد اکثر سر کے لیفٹ سائڈ یعنی بائیں سائڈ پہ ہوتا ہے اور کبھی تمام سر میں بھی ہونے لگتا ہے، یعنی جب ترقی کر جائے، مرض کا پراپر ٹریٹمنٹ علاج نہ کروایا گیا ہو تو یہ بڑھ کے دائیں سائڈ یا پھر پورے سر میں بھی چلا جاتا ہے۔ درد کی شدت کا احساس بھی زیادہ لیفٹ سائڈ یعنی بائیں سائڈ پہ ہوتا ہے۔ درد کے ساتھ متلی قے بھی کبھی کبھی ہو جاتی ہے۔ عموماً طلوع آفتاب سے قبل یعنی جب سورج نکلتا ہے اس وقت درد شروع ہوتا ہے، اور زوال آفتاب یعنی یہ دوپہر جب سورج بالکل عروج پہ ہوتا ہے اس وقت تک یہ بڑھتا رہتا ہے، اور اس کے بعد جب سورج ڈھلنا شروع ہوتا ہے، سورج شام کی طرف رخ کرتا ہے، رات کی طرف ہو جاتا ہے، تو یہ درد میں کمی آنے لگتی ہے، اور حتیٰ کہ جب رات ہو جاتی ہے تو یہ درد بالکل ختم ہو جاتا ہے۔ درد شروع ہونے سے پہلے طبیعت میں اضمحلال یعنی طبیعت میں نہایت ضعف، کمزوری اور سر چکراتا ہے، آنکھوں کے سامنے چنگاریاں اڑتی ہوئی محسوس ہوتی ہیں، کیونکہ بینائی کے مرکز آکسیپیٹل لوب کو بلڈ ویسل یعنی خون سپلائی کرنے والی نالیاں ان کے تنگ ہونے کی وجہ سے خون کی فراہمی اس میں کمی آ جاتی ہے۔ 15-20 منٹ بعد جب اس آکسیپیٹل لوب کو، اس مرکز کو دوبارہ خون کی سپلائی شروع ہوتی ہے تو تکلیف میں کمی آنا شروع ہو جاتی ہے۔ تو محترم سامعین، مریض تیز روشنی اور شور و غل سے نفرت کرتا ہے، اندھیرے میں خاموش رہنے کو ترجیح دیتا ہے۔ اس مرض کا آغاز سن بلوغ کے قریب یعنی جب بندہ بالغ ہوتا ہے اس وقت سے شروع ہوتا ہے، اور مردوں کی نسبت عورتوں میں کثیر الوقوع ہے، یعنی عورتوں میں زیادہ پایا جاتا ہے۔ تحقیق کرنے پر اکثر بچپن میں گرمی کے حملوں کی سرگزشت ملتی ہے۔ یہ درد ہفتہ میں 1 یا 2 مرتبہ اور بعض دفعہ 3-4 مرتبہ بھی حملہ آور ہوتا ہے۔ 1 یا 2 گھنٹے بعد یہ ایسے لگتا ہے جیسے 1 یا 2 گھنٹے درد کی اس میں شدت آتی ہے، پھر آہستہ آہستہ کم ہو جاتا ہے۔ کبھی یہ درد 4 سے 24 گھنٹوں تک بھی مسلسل رہ جاتا ہے۔ شقیقہ کی نوبت اور حیض میں بھی قریبی تعلق ہے، یعنی عورتوں کو جو منتھلی سائیکل ہوتا ہے اس کا اور شقیقہ کا آپس میں ایک رشتہ ہے۔ وہ کیا ہے؟ کیونکہ سن یاس کے بعد عورتوں میں اس کا حملہ مشاہدہ میں نہیں آیا، یعنی جب عورتیں فارغ ہو جاتی ہیں ڈیٹ آنے سے تو پھر یہ کم و بیشی عورتوں کو ہوتا ہے۔ مریض کا سر چھونے سے یعنی ہاتھ لگا کے چیک کریں تو یہ گرم محسوس ہوگا، چہرے کا رنگ پھیکا زردی مائل، نبض اس کی سری یعنی سرت والی تیز ہوگی، ہاتھ پاؤں میں حرارت معلوم ہوگی، منہ کا ذائقہ کڑوا اور پیشاب میں جلن ہوگی، براز یعنی اس کا پخانہ مروڑ سے آئے گا، اور خواتین کو اسرت تمس یعنی حیض کی تنگی کی شکایت ہو جاتی ہے۔
تو یہ हजम की खराबी, मौरूसी नज़ला, बिगड़ा हुआ होना, धूप में काम करने से, पेचिश, गर्म खुश्क अशिया का कसरत से इस्तेमाल, मनशियात का इस्तेमाल या अमराज रहम इसमें दाखिल हैं, ये सबब बन सकते हैं। अब चूंकि ये अलामत के हवाले से गुद्दी उजलाती कानून मुफरत आज़ा की ये टर्म है, यानी गर्मी और खुश्की का पेश खैमा है, यानी ये गर्मी और खुश्की के बढ़ने से ऐसी सर दर्द दर्द शकीका होती है। इसका इलाज आपने गुद्दी आसाबी तहरीक यानी गर्म और तर से करना है। तो इसके लिए अब आइए नुस्खाजात की तरफ। तो अगर ये अभी शुरू का दर्द है और थोड़ा होता है तो आप इसका इलाज मलयन 5 यानी गुद्दी आसाबी मलयन से करें, जिसके अज्जा ये हैं, जिसमें काली मिर्च 10 ग्राम, नुशादर ठीकरी 20 ग्राम, इसमें सुंड 50 ग्राम और सना मक्की ये 100 ग्राम। ये चारों चीज़ें किसी पंसारी की दुकान से लेके बिल्कुल बारीक पाउडर कर लें। इसका 1 ग्राम का कैप्सूल, जिसे 00 भी कहते हैं और 1000 मिलीग्राम भी कहते हैं, ये सुबह, दोपहर और शाम 3 टाइम लें। इंशाल्लाह इससे बड़ी जल्दी दर्द गायब हो जाती है। एक सर दर्द की मालिश के लिए रोगन भी बनता है। आपने 7 अजवाइन 10 ग्राम लेना है और बैद अंजीर कैस्टर ऑयल, ये तेल पंसारी से मिलता है, ये 240 मिलीलीटर यानी ml लेना है। इन दोनों को मिला के रख लें। जब कभी ऐसा मसला हो, दर्द शकीका हो, तो आप आहिस्ता आहिस्ता करके इससे सर के ऊपर लगा सकते हैं। अगर साथ कब्ज भी हो तो जो नुस्खा मैंने पहले बताया है मलयन 5 वाला, वो नुस्खा उतना ही बनाएं। उसके अंदर आपने उसमें रेवन असारा, ये आपने 40 ग्राम मिलाना है। ये पंसारी की दुकान से मिलेगा। इसे बारीक करके पहले 4 अज्जा में मिला दें तो ये 5 जुज का एक मरकब बन जाएगा। इसका तरीका इस्तेमाल भी पहले वाला ही होगा। उसके बाद आप सादा सा एक कावा या जोशांदा पी लें। कावा, ये मैं आपको उसका नुस्खा बताता हूं। आपने थोड़ी सी उस तो खुदूस लेनी है पंसारी की दुकान से, 2-3 काली मिर्चें होंगी, चौथा हिस्सा चमचा धनिया खुशक का होगा। ये आपकी कुल 3 चीजें हो गई हैं। आपने रात को आधे गिलास पानी में भिगो के रखना है। सुबह उठ के किसी जूसर मशीन में ये पानी समेत डाल दें तीनों चीजें, और उसमें बादाम की 7 गिरियां वो भी डाल दें। इनका खूब एक सरदाई की शक्ल बनाएं। गर्मी हो तो बर्फ भी डाल लें, सर्दी हो तो ना डालें। तो इसमें थोड़ा सा मीठा मिला के ये जड़ी बूटियां बगैर छाने और बगैर पुने ये सुबह ये सारा मरकब पी जाएं। इंशाल्लाह इससे भी दर्द शकीका से मुस्तकिल जान छूट जाएगी। अल्लाह सबको सेहत वाली ज़िंदगी अता फरमाए। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।